رلے وسوں وے ماہی۔ میتھوں ساری دنیا پچھدی اے۔ تے کیویں دلبر تیتھوں رٹھا، بے جرم سانوں معلوم تھیندے، کئیں چکر چلائے پٹھا۔ او تیݙے منہ چوں شکوہ سݨیا نہیں، توڑے مدت دا وت نہیں مٹھا۔ او رب ڄاݨے کیہے جیہا قاتل ہے، جس آڈھے خان نوں کٹھا۔ کوئی وساویاں لے نہ کھاں۔ او کوئی وساویاں لے نہ کھاں، میتھوں بربادی دا کوئی پچھے تاں میں کی آکھاں؟ میتھوں بربادی دا کوئی پچھے تاں میں کی آکھاں؟ اے شامی اے میݙی اے شامی اے میݙی قسمت دی، میں تے رہندے سڄݨ ناراض ہن۔ میݙی ہر کوشش ناکام ڳئی، او تھئے بند نبضاں دے ساز ہن۔ میݙے ناں دی تسبیح کیوں پڑھدیں، میݙے یار نوں اے اعتراض ہن۔ تے آڈھا خان نوں یار اتے، یارو وت وی سہہ سہہ ناز ہن۔ او کوئی وے ٻنیاں تے کیوں لیندے؟ او کوئی وے ٻنیاں تے کیوں لیندے؟ چنڳی ہوندی قسمت سڄݨ جدائیاں وے کیوں پیندے؟ چنڳی ہوندی قسمت سڄݨ جدائیاں وے کیوں پیندے؟ وسدا رہویں۔ او حال حوال توں ݙیکھ اساݙا تے توں خوشحال کمالیں۔ اسے چال تیݙی دی بھال میکوں جس نال ڳیوں بھاوال۔ او ہک سوال کنگال دا ہئی، اوہو پال اگر لجپالیں۔ کر قول وصال دا نال آڈھے دا کیوں نہ یار سنبھالیں۔ کوئی وے بھٹھی تے بھنا داݨے، او کوئی وے بھٹھی تے بھنا داݨے، ڈھولے پچھوں عزت ڳئی لڳی ونڄے تائیں او ڄاݨے۔ ڈھولے پچھے عزت ڳئی لڳی ونڄے تائیں او ڄاݨے۔ او یار مٹھا اتے بام دے ݙٹھا، شالا وسدا راہوے۔ میݙے دم دیاں خوشیاں وی لڳ ونڄس وے ماہی۔ او یار مٹھا اتے بام دے ݙٹھا، پیاں کرناں بانگ مہر دے وقت فجر دے۔ او چشم تے پلکاں مارن جھلکاں، جیویں بجلی وچ وی ابر دے وقت فجر دے۔ او خدا دی قسم ہئی بانگ طلسموں جیڑھی مستی وچ وی نظر دے وقت فجر دے۔ او ݙیکھ چمکارا ڈھتھیا لاچار وے، لکھ ریزے تھئے ہس جگر دے وقت فجر دے۔ او کوئی وے جوڑا وے پکھیاں دا، او کوئی وے جوڑی وے پکھیاں دی، تیݙے سارے بدن وچوں سرداری وے اکھیاں دی۔ تیݙے سارے بدن وچوں سرداری وے اکھیاں دی۔ او ناز تے نخرے میݙے یار دے وکھرے، جیویں مور چمنوں۔ وچ کھیلے پیشیں ویلے۔ او عجب ادا ہے زلف سیاہ دی، جیویں ناگ شوکے وچ ویلے پیشیں ویلے۔ او دھار کجل دل ٹھار ݙتا، اساں ہو ڳئے مست نشیلے پیشیں ویلے۔ او ہوئی طلب قلب دی پوری آڈھا، رب کیتے ہن واہ میلے پیشیں ویلے۔ او کوئی وے بٹھی تے بھنا داݨے، او کوئی وے بٹھی تے بھنا داݨے، ٻوہے اتے ڈھے پوویے، بھاویں ڈھول نہ ککھ ڄاݨے۔ ٻوہے اتے ڈھے پوویے، بھاویں ڈھول نہ ککھ ڄاݨے۔ او چلیم یار شکار دلاں دے، شالا وسدا راہوے۔ او چلیے یار شکار دلاں دے، اتے مارے تیر نظر دے، وقت عصر دے۔ او کئی مغرور غرور نوں سٹ کے، ہو ڳئے ہن یار دے بردے، وقت عصر دے۔ او بے نیاز دے راز کھلے تے چاک تھئے سب پردے، وقت عصر دے۔ واہ جلوے بلوے یار دے آڈھا، جیویں یوسف تخت مصر دے، وقت عصر دے۔ او مٹھی بھر لئیے دھان وچوں، او مٹھی بھر لئیے دھان وچوں، تکڑا ڈھولے دا چھٹے تیر کمان وچوں، تکڑا ڈھولے دا چھٹے تیر کمان وچوں۔ اب مونجھاں دے وچ اب مونجھاں دے وچ گونجاں اٹھیاں تے ݙیکھ ڈھولے دی شاشاں وقت نماشاں۔ او پیا پیار دے نال جو یار نے تکیا، اتے خالی رہ ڳئیاں لاشاں وقت نماشاں۔ او دل تے دید شدید پئی، پئیاں دل تے سخت خراشاں وقت نماشاں۔ او جھل ونڄ تاب شباب دی آڈھا، اتے ہو نہ مول ہراساں وقت نماشاں۔ او راہ نکلے وے جھوکاں توں، او راہ نکلے وے جھوکاں نوں، تجویز دا لٹیا ہئی، ݙس نہ سڳدا میں لوکاں نوں۔ تجویز دا لٹیا ہئی، ݙس نہ سڳدا میں لوکاں نوں۔ لے الہارے یار پیارے، او لے وی الہارے یار پیارے، چا حوراں سیس نوائے وقت عشائے۔ او ہلدے پل تے ڈگدے پھل وو، جاں پیار دے نال الاوے وقت عشائے۔ او تھی مشتاق ہلاک ویندے، جاں سوہݨا دید بھوائے وقت عشائے۔ او بس کر آڈھا کر نہیں وادھا، متاں یار نظر لڳ جاوے وقت عشائے۔ او کوئی وساوا وے پٹ ہوندا، کوئی وساوا وے پٹ ہوندا، وچھوڑا وے سڄݨاں دا نہیں او موت توں گھٹ ہوندا۔ وچھوڑا وے سڄݨاں دا نہیں او موت توں گھٹ ہوندا۔ او کہیں ہور ڳویڑ تے میں کملے دل درداں ہیٹھ پھسایا۔ او سنگتی سمجھ کے سنگ دل کوں پیا تن دا ماس کھوایا۔ اوہو غیراں آ کے لٹ کھڑیم میݙی زندگی دا سرمایہ۔ اڄ کتویں ݙینہہ دا ماتم ہے او، آڈھا کینی چا پرچایا۔ او کوئی وے اݙ اݙدا وے کاں ویندا۔ او کوئی وے اݙدا وے کاں ویندا، سڄݨ مریندے نے تھی موت دا ناں ویندا۔ سڄݨ مریندے نے تھی موت دا ناں ویندا۔ ہو چنڳا ہویا ساکوں او چنڳا ہویا ساکوں چھوڑ ݙتوئی، تے ٻیلی بݨ ڳئی تیݙی لہرے ساݙی خیرے۔ شالا ہووے اچی شان تساݙی، پا کے ساݙے نال غیرے ساݙی خیرے۔ او کر لے گھر آباد توں اپݨا، تے میݙا اجڑ ونڄے بھاویں شہرے ساݙی خیرے۔ پر اتنا یاد رکھیں توں آڈھا، اوڑک ہوسی او پچھلا پہرے ساݙی خیرے۔ او کوئی وے چوچا وے ہرچایا۔ او کوئی وے چوچا وے ہرچایا۔ ایہا میݙی غلطی ہے، ناسے سوچ کے دل لایا۔ ایہا ساݙی غلطی ہے، ناسے سوچ کے دل لایا۔ اوئے ماہی، انج واجب ناہی، شالا وسدا راہویں۔ وے اے ماہی، انج واجب ناہی، تے جیویں کیتی تیں اݨ جوڑے، کیڑھا زورے۔ او پا پیار نال غیراں دے تیں او ݙتا ساݙا ماݨ تروڑے، کیڑھا زورے۔ اوہو جوان ہݨ ماݨ کریندیں، تیکوں رہی نہ ساݙی لوڑے، کیڑھا زورے۔ اوئے ہک تاں کھسیئی دل آڈھے دا، اتوں الٹا آکھیں چورے، کیڑھا زورے۔ او چنا تھوڑی تھوڑی پیتی کر۔ او چنا تھوڑی تھوڑی پیتی کر۔ توہین غریباں دی سرعام نہ کیتی کر۔ توہین غریباں دی سرعام نہ کیتی کر۔ او برباد کیتے میکوں عشق ظالم تے آ لڳی اے فراق دی پھاہی، نکھڑیا ماہی۔ او کھس کے دل غریب دی ماہی، اتے کیتی ای بے پرواہی، واجب ناہی۔ او دل بھلیا ونڄ حسن اتے، تے جھات نیوں لاوݨ دی ناہی، کملا جو آہی۔ گھر بار ڳئے نہ یار رہے، او آڈھا قسمت ایویں ہائی امر الٰہی۔ او کوئی بے تختی وے پہنچے ہا۔ او کوئی بے تختی وے پہنچے ہا۔ ہک واری اجڑ پوندوں وت ظلم نہ سوچے ہا۔ ہک واری اجڑ پوندوں وت ظلم نہ سوچے ہا۔ اب ہسدیاں وسدیاں رسدیاں وچ وو تیں گھت جو ݙتا اے رولا، اے کے ڈھولا۔ او نال رقیباں پینگھیں پینگھاں اتے ساتھوں کر کے اولا، اے کے ڈھولا۔ او پیار تے خار دا جوڑ نہیں، توں ڄاݨ کے بݨدیں بھولا، اے کے ڈھولا۔ آڈھا ݙاڈھا تیر چلایا ہے او، لڳا سخت تے آیا پولا، اے کے ڈھولا۔ او کوئی وے الف تے مد کوئی نہ۔ کوئی وے الف تے مد کوئی نہ۔ تیݙے نال کی ٻولݨا، تیݙے ظلم دی حد کوئی نہ۔ تیݙے نال کی ٻولݨا، تیݙے ظلم دی حد کوئی